ومنفس قدوس أحدو أملاك أمين. بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك أمين. سبحات لإግዚአብሔር ለዛፍ ፀሐንስ ከዛት ሰዓት ቅዱስ እግዚአብሔር አምላክ ናብ ሰዓት ይዘጽሐና ክብርን ምስጋናን አምልኮ ውዳሴ ንዘለዓለም ንዕይኹኖ እመቤታችን ቅድስት ድንግል ማርያም በአማላጅነታ አቂባ በቃል ኪዳና ከብኪባ ነሰዓዚ ክንበጽሕ አማላጅነታ ረድኤታ ዘይረሓቐትልና ንዓውን ክብርን ምስጋናን ይብጽሐያ። ሐርያን ቅዱሳን መላእክት ቅዱሳን ነቢያት ቅዱሳን ጻድቃን እግዚአብሔር አምላክ ብዘኽበሮም ክብርን ምስጋናን ይብጽሐዮም። ጻድቃን ዛት ዕለት አባታችን አቡነ ገሪማ ኮምድማ ሊቀ ዲያቆናት ቀዳሚ ሰማዕት ቅዱስ እስጢፋኖስ በረከቶም ረድኤቶም ይሕደረና እግዚአብሔር ብዘኽበሮም ክብርን ምስጋናን ይብጽሐዮም። هراي بركة رجيت نيابن يوستاتيوس جوار تأمر نو أبحري أصفهم أنصفهم بنتصلهم كم جالبا استجازوا قدوس أبونا مسكولات نيخون بكريستوس كريستيان بولد ولدان بمنفس قدوس منفساويان تسمعهم سدرابيت እግዚአብሔር أفكرت ቅድስት ድንግል ማርያም አመሰረት ነቢያት ሐዋርያት ታነጽኩም ደቀ አዶም ቅዱሳን አቦታቴ ካህናት አህዋቴ ዲያቆናት ኮሙድማ በርባዓ በሰማንያ ወልድነት እግዚአብሔር አምላክ ተቀበልኩም ናይ መንግስቱ ወረስቲ ናይ ርስቱ ተኻፈልቲ ዝኾንኩም ኩልኹም ህዝበ ክርስቲያን ሰላም እግዚአብሔር አምላክ መስኩላትኩም ይኹን ከመይ ወዒልኩም ተማብ ጸሎት ምሳና ጸናሕኩም ከመይ ጸኒሕኩም በዓል አሜሪካ በዓል አውስትራሊያ ከመይ ሓዲርኩም ይመስለን እዚ ተጋጊ ዲዋላ ከመይ ኣምሲኹም ተም ካልኦት ድማ በዝናትና ሰዓት ተቆጥሩ በዓል ኤውሮጳ ከመይ ኣምሲኹም ሎለ ባህሪ እግዚአብሔር አምላክና በአና ብድኹማት ባረቱ زخبر استمسكنه استقدس استودس يكون هراي ጸሎትና ሰሚዑ ንዝነበረ ኃጢአትና ክድምስስ ህይወትና ክሕድስናቱ ሰናይ ፍቃድ ይኹን ሕጂ ድማ ናብቲ ናይ በቀዳማይ ዝመጽእ ሕቶታት ሰፊ ሓርስቱ ስለዘሎ ንሰብውን ብረቅ ክርድኦ ስለዘለዎ ንኽንረዳ ኢልና ትቡዳ መንፈስ ዝበሃል ኣብ ሰለስተ ባህሪ ርኢና ኣለና ማለት ኣብ ደም ዝሓድር ኣብ ዓይኒ ዝሓድር ኣብ ስጋ ዝሓድር ኣብ ነፍሲ ዝሓድር ብሸውዓተይ ብሰብ ሓዲሩ ዘጥቀ ኣባኻ ሓዲሩ ነፍስኻ ዝበልዕ ልክፍቲልና ሸውዓተ ፈሊና የሚና ማለት ሸውዓተ ልክፍቲልና ፈሊና የሚና ስጋ ብጅግ ናይ ሰለስተ ርኢና ኣለና ማለት ሎሙ ድማ እነሆ ኣብ ዓይኒ ሓዲሩ ንሰባት ንኻልኦት ዘጥቀ መንፈስ እንደገና ድማ ምስተም ደም ተዋሃደ ከመይ ምዃኑ ተማል ርኢና ኢና ማለት ከመይ ጌርና ክንወፅእ ንኽእል ዝብሉ እግረ መንገድና ተማሂርና ኢና ማለት ሎማ አንተ ድማ ካብ ዮሴፍ ናይ ቅዱስ ዮሴፍ ታሪክ አንተ ወይ እንትን ክፋቢለልኩም ነይረ እንደገና ድማ ብዙሙት ነብሶም ببودا منفس بزمت تبليعم زخرج زنبر مصحف قدس دا تقسنا خنرينا እግዚአብሔር አምላክ ምስጢሩን ጥበቡን ይግለጻልን ለዚህ ትምህርት እዚ ምስጢር መንግስተ ሰማያት ወለሁላትኩም ምስጢር መንግስተ ሰማያት ንሁሉ አይተኸፍቶልን አይተዋሃቦን ዝብላ እስቲ ሁሉ ጊዜ ዛብ ትምህርት እንዳደወሉ ጸገም በይ هراي كل جزء خندرد الناس جبا نجار الله كل سبزة يتردد لكم هاي تجنوا بجزء كله خردوا تسفان جبر مالي أبيت كريستيان زلوا أبوتات سبقت وانجيل زي تردوا ما يتولوا مخنياتو خردوا زجبا جزاير عامله نجير الله قوس زجبا ها من قد خفيت الله نصاتكم من قد خن ترى عريما سلزي بز مسرات زي هوارات إذا كل زي قال قاسم يعمل قف الله سلزي نمنتاي خم خون بيتا كلهم كو قال كاسم يعم خد الله ويلو من كردو يخل نزل نجرزي ساعتكم كتكردو تدليل يقوم يلو هذا أنا هيوت قال لك غابة خام نابيلو بعد كل سبيتروس مالك كابز خير يزبل أنا هيوت قال إن حلي خير أجمع يقولون مالك كرداكم زلوا تم قالت جنون تايلو ميم حاتي تم مالك تايلو ميم حاتي تم إذا تبرز اللي خاص من كردو يخل من فلت يخل قبله الله مستير من قصة سمعت عاهم تراعي توايبي ኤርትራውያን 230 ጥራይ ደም ኢትዮጵያውያን 250 ጥራይ ደም ዘለው ማለት ስብከት ሰምዑ መንፈሳዊ ቃል ሰምዑ ክንደም ማለት 250 መምጾም አነ ብዙ ዝቆጽረው ስለምንታይ ዓለም ጠፊቱ ተታሒዙ ጠቅላላ ገዛና ተታሒዙ ጎረቤትና ተታሒዙ ቤተክርስቲያንና ተታሒዙ መንበረ ጵጵስና ተታሒዙ መንበረ ንግስና ተታሒዙ ሁሉ ገዳማትና ቢት አቲቦ እዚ ከማን እዚ እግዚአብሔር ይመስገን ማለት كلتميتن سوسان أبي إرترايان بز منفسه وزي بقبض ترديهم تخيرهم كو نسمز ولدهم كندي مالك نفسه كف ككلتن توليدهم كندي مالك همش تميتن 24 سب مالك نسم كان حركة كل توليدهم تم زنبر خم غيرنا الحر بزحنا كندينا نخون مالك إرترا مولينا نخون تملكت
عصرت خلت هواريات نعلم ملو وانجيل سبي خم أبصيهم لعل شو حزقون سبقت وإيرتراويان قل نزغل إيرتراويان كن مال سيك علنا مالي أنا كام سوم تبص أبونا يوم كن نعم زبك أبونا يوم كن مالي زغل سباق وانجيل كله قل نسحق قناعة زيك علنا سباقين تسباقين بمنافس تتعيز بوداس يخونتو مويتي هذه سلاز خوني سلازي كلاتكم كتردوا نصدرهم كتردوا فتن نصدرهم مناتج أنه إذا تقبروا زلهم مزيابير كابزي فتو نسوا مقباركم صار كوطاري لكم هاي أبوتاتنا يقبروا ولا ويل كازر بايل أبوتاتنا عنده يقبروا ويلهم نسخارو خابتان تبلت كها نسخارو خمس زبال لين قال دياقوناتنا اشتحواتنا هذا شديش شو عتزغون وخرجوا خلوا نحن أسألت تقبر كاز أسألت تبزح لها ترى أي تسمعي زي فلتي سبيت أنت تسألها سبعي تبزحي لها ترى أي زي فلت تمنفس كوي تباسات يقرمك ولا اللي تنجي عير تمسكر تسعقمي هالو أمر تايس أجمعلو كي تقولي كم زغير كسألي بميلا غير كسألي سي مخري صلوت تبزح لها ده هرت أمي بزح على النفس خاي ودا قال لي أبيت قدست أفهم يا خمي جيران دياولس كم سعر التاريخ لو مين نجان أنت كنا نمسعر سين نازلنا نسبينا مسعر سين سبنا جان أنت سلست وعاد قال سجا خوني بالمصحفك وإنجيل يوحنس قال سجا خوني حقن سجان مريدما أوانا حضره يوحنس معرف حدا وطلع 10 زل لو مزما ديابلس سب كونه حاسوت مكأنينت كفاءات وليد دما أوانا حضره بدو قال زرواي بدو ديابلس سب كونه حاسوت مكأنينت كفاءات قتلت موت حزر دما أوانا حضره بدو نسي تعرف مالي سلازي مستير سلاسة زبالعو كلتنا نايبة كريستيان كتير خلها زيهم منفس كريست زلوهم نيرو نبعلم الرداء مع شيء نقولاتنا مالي نعوم تبالعت منفس نعوم أبالع بتعبيت نتيهم كان دقنا تيفوزو غيرو أبالعنا سلام انتاي ديابلوس سب كونه أبسجا حديرو دما منفس أو نجر زي فلت ددب جبوري تملك قدوس بيتروس بمنافس تمالي سلازنا زور بال بيتروس نايس برناي زي رايت فلت انت واحد سلازي زور بلو نسأله زخل كلكا أبي ودي أسأله زخل كلني منم مبتي وني كم زبالي لنا نسأله دخيل كاس تيجي كاس سأله تي عنك فاضي تخونني غير تاجبر لي مسك زعبير أي تخل كلني سلازي نزنا جرزي كن ردا أزقبنا مالتي إذا سلاز غلا كل سب زي تردوا لكم شجر جر رايت بولو كردومي نسخهم ما تردوا نسخهم دما جزاهم ما ردوا جزاهم ما هارو نفسه كف أبزي أقتمروا أزقباكم تمهاركم ما عالتا وانت تمهاركم حاله نتقال كتدقمو خلهم مسخام زنبره منفس يخي انتا ديميلو مهارات نعاي بوشت اي كوينو زوغن منفس نيري بوشت اي كوينو شمك قابلو وقعت زقبر لي منفس نيري نخالوت قال سقاب سبق دما نعاي يساق يننبري نخالوت قال مسبقكو بن كاباينو في صخده سلامنتاي مسكرنت سلازابكم مالي نعاي مسكر لي مالتي نت منفساو قال ግን مسكرنت غورو نت منفساو هيوت مسكرنت غورو بزي هيوت كو كانسر زدحانلو كاب اتش اي في زدحانلو كاب صقط دم زدحانلو مطبعت اوبريشن تبايلم زدحانلو كنتي مالي ابز ميديا خقربهم سلازي يدلم بل እግዚአብሔር ዝገብረልኩም እግዚአብሔር አመስግኑ ስለዝብሎም በል ማዓቲ ግን አነ ደድሕኒዮ ተመንፈሳው ቃል ስለሰምዑ እምነቶም ይማለት ክርስቶስ ክመጽእ ከሎ አነ ድሕነካ ኺድ ጌደ ወይታ ድሕነን ንኽብል ከሎ እምነቶም ይምርምር ነበረ እምነትካ ድሕነካ አይ እምነትካ ይዘድሕነካ ማለት ስለዚህ ማንም ሰብ ከያመነ ክድሕና አይክእልም ምናልባት ኦምሩ ዝተሰወረ እንተኮይኑ ቀስ በቀስ بصلاه لب خفت كلاتنا نغبرو تزي كوين ግን ዘምን ቃል ምስ ነገርናዮ እቲ ዲያብሎስ ድማ خرታ አለው ተዘይ ኮይኑ ጭቅጭቅታት ነበር ማለት ስለዚህ ክብራት አሕዋት ብርቱዕን ንፍዑን ነዚ መንፈሳውነትኩም ገጥ አቢልኩም ሓዝቦ ዘለቅለቅ አይትበሉ ምክንያቱ ዲያብሎስ ነዞም ኣብዚ ትምሃሩ ንእሽቶ ይዝደልልኩም ንእሽቶ ካብዚያ ንእሽቶ ጌጋ በሰብ ገይሩ ምኽር አቢሉሲ አታ መንፈሳዊ ህይወትኩም ዕንቅፋት ክገብረልኩም ይዝደል ስለዚህ ተጠንቀቁ ይኽብለኩም ደለ እስኪ بخالوت عارفو نقدسان زسحت بودا منفس تملكت ندياقونات زسحت بودا منفس بخالد سب زبلع نسبقت وانجيل زبلع منفس هذا ممري دياقوني እንዳበሉ ነብሶ ምን ስጎ ምን ዝበልዕ መንፈስ አለው ካይ ተረደምኑ ዲያቆነ ይሉ ዝጽው እንዳይር ኮይኑ ኦሬዲ ናይ እግዚአብሔር ዲያቆን አይኮነን ማለት ናይ ምንት ዲያቆን ናተይ ማለት ዲያቆን ይልካይ ጽዋ አምበር ዲያቆነ አይባል ዲያቆን ኩሉ መብራህት ኩሉ ማለት ካፈቅረ ኸውን ኸሪ ግን ተጻዋዓኳ ኦሬዲ ናይ መብላዕ ናይ ወዳስ ይኾን ስለዝኾነ መምህረይ ዲያቆነይ ኢልካ አይጽዋ መምህር ተኾይኑ መምህር ናይ ኩሉ መምህር መምህር ኢሎም ጸዊዖም ይፈልጥን ጎይታ
ربوني ممهر إلى تصوع نيرا قويتا يلوم يتصوعوا نيرهم قويتا كله سلازخوني ممهر دما ممهر كله لو مجن دياقون أي نبلا نات راعي وقع دياقون كمان تيلكم مني مسيو اللي زخيد أبغى شيء تملكت وداس يا خنت أبغى شيء ممهر الكاي تصوع نخان مغا ممهر الكاي تصوع أبغاتنا أبيك شيء لهم تصوع ما يفضلون ممهر قلة لو يتصوع نيرا مهري تبايل تصوع نيرا مهري قلة تبايلو يتصوع نيرا مال سلازي على زي مسمسة أبغى شيء أبوني بيجاهم يلكم زقرفهم نبتنو برن ملس مارك بس غيرنا ببداز تبلعوا أبوتاتنا خندي غيرهم بركتهم رديتهم ملج إلهم تخز قبرنا يمكن ده هلف حالي في نادما مزمري مبال جميل ريحو معارك كم زي كونت بوفلتوا مزمري بحال كل ناتكا مزمر سلازو خلنا እግዚአብሔር ዝማሬ خنسمعوا لا አይራና ማለት ስለዚህ ተዓረዩ መንፈሳው ቃል መንፈሳው ዘራርባ ተላመዱ ናይ ቡዳ ዘራማ ከማንታይ መኻን ዘይተረደን ቡዳ በተፈጥሮ ወዳሲ አመልከ አቁምነ አበዘራርባ አብገለ ዘድህብ ልብዝ ባህላይ ምርምርኒ ስለምንታይ ልቡ ካብ እግዚአብሔር ሸፈተ መንፈስ ስለዝኾነ አቦታትና ግን ክሪኡ ከለው ዝወደይ ዕድመን ጥዕናኒ ሃብካ ማዕልካ ነዊሕ ጀራኻ ሰፊሕ ይግበሮ ዕድሜኻ ነዊሕ ይግበሮ ይብሉ ነይሩ ሎሚ ግን ዲያቆነይ መምህር ሓወይ ኣቦይ እዚታት ግደፍዎ ማለት እዚታት ኣይኮነን መምህር ተኾይኑ መምህር ኩሉ ይኹን ተዘይኮይኑ መምህረይ ኢልካ ግን ህይወት ኣይኮነን ውዳሴ ይኹን ስለዝኾነ ንዓና ይቀትለና ማለት ስለዚ ናብ ትምህርትና ክነኣቱ ከለና ኣብ ዘፍጥረት 39 ቁጥር 7 ዘላ ቃል ንርአ ኣብ ዓይኒ ኮይኑ ክንደይ ከም ዝባላዕ አረይ ኣብ ዓይኒ ኮይኑ ክንደይ ከም ዝባላዕ ዘፍጥረት 39 ቁጥር 7 ከም ዝብል ማለት በረከትን ረድኤትን ናይ ሊቀ ነቢያት ቅዱስ ሙሴ ይሕደረና ድሕሪ ቁርብ ግዜ ከዓ ሰበይቲ ጎይቱ ንዮሴፍ ዓይና ኣውደቐትሉ እንታይ ኣውደቐትሉ ዓይና ኣውደቐትሉ ዓይኒ ምውዳቕ እንታይ ማለት እዩ ቡዳ መንፈስ ኣይኮነን ስጋው ለሚ ኣብ ዓይኒ ይሓድርኒ ከመይ ጌርካ ከምኡ ትብል ከምዚ ጌርካ ከምኡ ትብል ታቦት ሪኦም ዝመፁ ቦታትና ገለመለ ትብል ክደፎሞ ዝረስዑ ኣብ ዓይኒ ሓዲሩ ከመይ ጌሩ ከም ዘጥቅዕረይ ዓይና ኣውደቐትሉ ማለት እኮ ርኹስ መንፈስ ምሳዕ ሓዲሩ ኣፀለላ ማለት እኮ ኣዕበዳ ማለት እኮ ኣቦታትና ዓይኒ ኻርአ ይብሉ ነይሮም ዓይኒ ኻይረአይ ዓይኒ ኻርአ ማለት እኮ ልቦና ኻርአ ልቦናኻ ተመለስ ማለት እዩ ስለዚ ሰበይቲ ጎይቱ ማለት እዩ እንሆ ድማ ድሕሪ ቁርብ ግዜ ሰበይቲ ጎይቱ ንዮሴፍ ዓይና ኣውደቐትሉ እሞ ምሳይ ደቅስ በለቶ ዝሙት ድማ ማለት ቡዳ መንፈስ ኣብ ዓይና ናይ ዝሙት መንፈስ ኣብ ማፀና ኮይኑ ኩሎም በፅበፅዋይ ቡዳን ዝሙትን ብሓንሳ እዮም ዝኸዱ ንኣብነት ቡዳ መንፈስ ዘለዋ ጓል ኣንስተይቲ መንፈሳዊ ኣይትፈቱን እያ መንፈሳዊ ሰብ ኣይትፈቱን እያ ስለምንታይ መንፈሳዊ ሰብ ልቢ ስለ ዝምርምር ንልባ ዝኾን ቃል ዘራህረ ስለ ዝኾነ ብፍጹም ኣይትቕበሉን እያ እንታይ ኣትገብር እንድሕር ዳ መፂዋ ንፍቕሪ ወይ ድማ ንቃል ኪዳን ንቁም ነገር እንድሕር ሓቲትዋ ቡዳ መንፈሳዊ ውሽጣ ስለ ዘሎ ብውዳሴ ይኹንቱ ዝሞተ ስለ ዝኾነ ኣነ ምሳ ክነብር ዝደሊ ምሳይ ትብሎ እወ ከመይ ዓይነት ናብራ ትሕቶ ኣረይ ማለት ናብራ እንድሕር ተማሂሉ ዓይነት ኣለዎ ዲ ኣነ ምሳ ክነብር ተኾይነ بقربان قربان هو بل سمع الكلام أبى ساعات كده توني تملكوا ساعات كم زجبران عن بالن ستيتون كم مساخنا بردلين تلوا ما تقرب ده قاتلا نو أكم زات عندني دلني أنا فتوى كي كل نجار جبرال خلي قربان كنا يتبلني كيف تخون كده تونا يدلني سلام تاي بودا منفس نعم بودا سيخون توي بجنزوا ويد ما بقول تتسجع عزل لامبر بمنفس عونت بجزاير بقال كلا نايم مسكتني سلز بس سلز خونه نابران بحنسا يقبرني داري أوشت أدم ما خفيل له كل جزء وداس يكون تيفوتي لك ماله هاف سجاز عارفه سلز خونه جوبزنا سلزري كل جزء بودا منفس عزا قالوا استيت حدا راي تقبرني ده أتقبر أقول دسك بلكا أما شاشته دسك بلكا كمفر دسك بلكا كسع كله دسك بلكا شستو دسك بلكا تنشو دسك بلكا أسنانو قرامة يلي مسل شحمو أوست جبره إكس جبره وايز جبره زد جبره تاري أبغى ما حدا زي جبرت بالن ستيت يلا أزيد أكمل يلوز كازم أهلا ورس أوه زس نفعنا يرز زرارون سرحون جن بتاعم خا حتصير كوين حتصير اللي خوين كله قمنا جرز ملأت خوينها زربا يبزح كوين سنة حلاقة أوف زيس كسلكا جل قف بل أكرادنو أما قاقصو كل جزء بعين إذا عرف من فصل زغنة نابرايت جبرة من ترى البوداي اللي يبلي ينزل على من كماهم
ورتبعتاي تخوينا اما شاشتا اكرادنا علف حالفو ناي زمت منفساب عين سلو زحادرو بودا منفساب عين خوف سلازبله نسبيت سرنت زي قبر كيل زبا حساب اي كندي حدا ديز قبر زلو عرق انا تصفون دي تدل عرق انا خريج سرنت زي قبر كيلو ما فتح زبا حساب عين سبيتنا له مويت ملسون حدارك ما يتقبر بودا يحزنن كتبل نمني جوا مني بودا بلو نغر مني جوا مني بودا مني موسو بزيدلي سلازي عرق ان بالن ستيت زرنت خوينكو قدمكو كمزي لزري تقلقي لزرنت خوينكو موسو كو يوهابني شغارا صعبا يواسب النيرو لو مجن انت عايزول كم فرات قولوا له مسل بشغارا سلاز تغير دس بلكا كيف زلوا هاي كيف زلوا نساغا مسمصه كدول كله بودا منفس زلوا قال ستيتين ورتبعتين كداولكم دلو نحمامي يبلاو هاني مصللي يبل هذا انا بودا منفس يكون صلاليهم تزارب لهم نمخانو قطر طرابيل كفقري مثل كم خول كتمص ديها هو كتمص انت كونك خمسي تماللي نو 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 ازي بودا منفس حزان تبل له قطرطر زبل بودا منفس مخانا يتردكم تاريا من دالو نص ازلو كمز ነገር እንደር ዘገር ካለ كمز አይነት አካርና እፍ እንት አይነት ክራኒ 50 ካለ ወደ እፍ ሶዶዚ አነ ይደልን እንደ ገንዘብ ከሲሩ ዘባረረት የለ ዝደ ተحጎሰለ ይሉ ኩሉ ጎቲ ተخመጽ خሎ ልባ ኸጥዒ ልባ ኸረስረስ ይዕርዮ ነይሩ ልባ ዘይረስረሰ በህያዋ ጥራ ገይሩ ኸደፍኖ ንርخص መንፈስ ዝደልለው ገንዘብ ካ በዝ ቢዚ የተፈካለ መንሰይ ወምረ ግበሩ حسቡ ዲያብሎስ ጻውተልናል ተጓልን ሰይተኻኹም ተወርተባዕታይካኹም ጨና ከምዚ አይነት አይፎትን የቦስ ተዘይ ኮይኑ ከምዚ ኸይተም ጸልይ እንተ አይነት ሰቢኻ አዚልካ ተምጻብዕላጋ ኸድካላ አዋረ ተብለ ሰብ የለን በሉኒ انا من سيخماهم اب كل ህይወት በሐንሳ አይና ዘለና ታዲያ ቡዳ መንፈስ ይብላን ተብሎ አለኹም ነዚያ አሪኹም ጨዋ ኮይና ክትምርዕዋ ነታ ሓንቲ ባሪያ ቡዳ ኢልኩም ትፍንፍንዋ ዘለኹም ቦይስ አይነት ያጥዒት ይበሉ ንገርኒ ጥዒት ንገርኒ በሉ እንደህርዳ መንፈሳዊት ኮይናኻ ቡዳ መንፈስ ዘሎ ሰብ ክጽጋዓሉ አብቀሺ ደሓን ደውዒልኩም ይፍቲ ክንሳለመክዶ ቀሽና ቡዳ መንፈስ አገዛ ከምዚ ከም ዝላገጽ ሪኹ كهنت ملاقص خمس قبر ديكنا ملاقص خمس قبر كوف مسبلنا تاقشنا غي مسات كيبارختنا يبل عند زبل سبع يلن بودا منفس كوي نخنت ملاقص غيرو قليلك مسلكم يخل قليلك مسلكم خل زز ነገር زي قليل لا بودا منفس اي مسلكم الزغابج አይነ ጥላ ቡዳ ኮፍ ፊልግን መባልዕ ገይርና አመዘምራን የለን አብካናት የለን لما دياقونات كيترفع او نفسهم كرايمو ببودا مغبلعو كم دقناطس كراي الريا جيمنازيوم كسرعوا عدلكا مخا زبلعو زلو كالسيوم ايفلطونيم بودا منفس ابستاتهم سلا سفره ناي تعبيت منفس سلا زغبرلو حاصين غيرهم كم زخبلو بنو عالتي وي حوي تحزنني غبزنان حايلن እግዚአብሔር حايلين قلصميني نقوليات بقلصمي كونن قدس داويت አውዲቆ በምንታይ ዳውዲቆ መጻጸር ገይሩ ቋ አቢሎርስ ጎልያድ ግን በቡዳ መንፈስ ተበልዐ ብትዕቢት ተጃሃረ ስለዝነበረ ኖ አምላክኩም ካባይ ዝበልጽን ዘርሕነኩም ተቆይኑ ንስኻትኩም ሳይግጠሙ በለ ቅዱስ ዳዊት ግን ቀና በእግዚአብሔር ስለዝነበረ እግዚአብሔር ጎይታ ሰራዊት አቅርሚ ኻዝቆው መኒ አና ኸቃሎ ሰይሉ በስም እግዚአብሔር አምላክ ከይሉ ንቁልቁል አፍዋው ደቆይሉ ብጸጸር ገይሩ ንቁልቁል አፍዋው ደቆይሉ እግዚአብሔር አምላክ ንኸመም ዝበለ ጸላት ዘሕብለልኩም ገቡ ገይሩ ታዲያ ቡዳ መንፈስ አይነበረ አብ አይኒ ተቀመጠ ተመልከቱ ጓልን ሰይት ሓዳር ምግባር ሲና ዘላ ዘያ አምስቲያት ሙሉ መዓልት ቅርጣን ነፍሳን አካላታን ክትሪ ሙሉ መዓልት ቡዳ መንፈስ ዘሎ ሰብ ሓዳር መብራህት ገይሮም የምስጋው ሩካቤ ዝገብሩ አምስቲያት አብሽቃ እዚ ብሙሉ ሩካቤ ዝገብሩ ሰብ ሓዳር በቡዳ መንፈስ ስለስተበለ ነውሪው ሽቃቅ እንተ ኮይኑ መሕፀብ ነፍሳት አበሳኻ ኩሉ ተራግፈሉ ኢንተኻ ተርሕቆሉ እምበር ንስጋው ሩካቤ ቅዱስ ኣብ ዓራት ብምኽዳን ብምንጻፍ ብጸሎት ክግበር አለ ወይ ተባይል ማለት ታዲያ ማህፀነ ተባላሽው ሃየ ከምዚ ኮይኑሎ ነፍሶ ከፍ ጓል ሐሚማ ማህፀና ክትከይድ ከላ ዶክተር ሕክማ ዘይ ካለ ዶክተር ድማ ተመሊሱ ቡዳ መንፈስ በአይን ገይር ያድረላ ማህፀን ክትዑ ያለ ጎለኽ ጸቢብሎ ህፃን ከወፃ አይከልኒ እቲ ህፃን ዓቢይሎ እዩ ሓቂ ጋዲኻ ንእግዚአብሔር አምላኽ ንስም ፈቶ አሕዋተይ ንፍስኩም አይተታሩ
نفسك ما يتتالو እግዚአብሔር አምላክ كفتر كله እትጎደሎ እትምሉ ገይር ይፈጥ كله በእግዚአብሔር አምላክ ሙሉ ገይር ይፈጥ قبلك وحط كله لامك وحط خيري ግን አፉ ጸባቢያ ክንዚ አትኾን አፉ ነታላምክ وحط كله ግን በእግዚአብሔር አምላክ አፉ ትገፍያ ማህፀን ድማ ህፃን ጎልድ كله ጎለ ገፍይ ናምኑ ብርድማ ይመለስ እንኳን ንሱስ እስከሕሰቡ አእምሮ መንግበር ንምኻን እንኳን ንሱ ህፃን ዓቢ ተባሂል ካብ ማህፀን አይወፅን በከብድ ቅደድ ግደፎም እግዚአብሔር ጎይታ ሰራዊት ካብ ሰማያት ካብ ድንግል ማርያም ወሪዱ በድንግልና ከም ተወልደ አይትፈልጥ እንዲሁ ኦፕሬሽንስ ገበረላን መቤታችን አሉ በዘይ ዘር ሰብአይ ብዕጹ ድንግልና ጎይታና መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ አይተወልደን ስለዚህ እምነት አለና ማለት የለም ቡዳ መንፈስ ክንዴ ከም ተጻዋተልና ራይ ቡዳ ይብለይና አይትበሉ አነ ንጽህ ይትበሉ ታአነ ንጽህ ዝበለን ሱን እግዚአብሔር አምላክ ሐሳቡ ገበረይ ወል ኩሎም ሕዋትና መታን ከመለሱ ንስኹም ከአነዝ ትምህርት እዚ መሃርዎም ክትመሩ ተዘይከይልኩም ሸሪልኩም አብጽሕሎም ክሰምዑ ወዮም ሓደ መዓልቲ ክሰምዑ ወዮም ክመሃሪዮም ክምለስዮም ግድ ይብልኩም አነ ንኾንቲ ኮንኩና ብዝኸፊለ እግዚአብሔር አምላክ ንኾንቱ ቃላቱ አይዘርን ናቱ ጥሪት አለው ናቱ ዝመጽለው አይ ዝበለ ድማ ነዚ ሰምዕ ስለ ዝኾነ ሻሎም ታዲያ ቡዳ መንፈስ የለ በጢፋራ ግን ኮፍ ኢላ ዝነበረት ለጊዜ ዮሴፍ ወድ 30 ዓመት ጎልማሳ መንእሰይ ነበረ ዮሴፍ ወድ 30 ዓመት ሙልሙል መንእሰይ ነበረ ኮጽን ከአቱን በግርማ እግዚአብሔር አምላክ ዝተመለአ ስለ ዝነበረ ኖ ቡዳ መንፈስ ድማ ንቅዱስኑ ከፍርስ ንድንግልኑ ከርክስ ደሊብ አባ ሓዲሩ ኖ አይናው ደቆትሉ ኢሉ እግዚአብሔር አምላክ አይና በመንፈስ ቅዱስ ይሕጸበ እስከ መጀመሪያ ክንሪእ ከለና ዘፍጥረት ተመልከቱ እቶም እስማኤላውያን ዮሴፍ ናብ ግብጽ አውረድዎ ጲጢፋራ አዛዝ ቤት ፈርዖን ሓለቃ ዘብዕኛታት ዝነበረ ግብጻዊ ሰብአይ ድማ ካብአቶም ግብጽ ዝወረዶ እስማኤላውያን ተሻየጦ እግዚአብሔር ምስ ዮሴፍ ስለ ዝነበረ ድማ ስዑዕ እዩ ዝናዓቀሉ ሰብአይ ኮነ አቤት እቲ ግብጻዊ ጎይቱ ድማ ይነብር ነበረ ጎይቱ ኻ እግዚአብሔር ሙሱ ከም ዘሎ ንሱ ዝገበሮ ኩሉ ድማ እግዚአብሔር ከም ዘቃናዓሉ ረአ ተመልከት ጉብዝና እግዚአብሔር አምላክ ምሳና እንታሊ ሁሉ የቃናዕናይ እዚ ሁሉ መንእሰይ እዚ ሁሉ ጎበዝ እዚ ሁሉ ትምህርት ተማሂሩ ዘለኮ እግዚአብሔር ስለዚህ የለው ሙሱ ይምር ሀገር ቀደም መቀንዐት ቤተ ክርስቲያን ቀደም መቀንዐት እዞም ኩሎም ፈለጣት እግዚአብሔር አምላክ ምሶም ስለዚህ የለ ይምር እዞም ኩሎም ተርጎምት ወንጌል እግዚአብሔር ምሶም ተዘሉ ቀደም ቤተ ክርስቲያን መቀንዐት እግዚአብሔር አምላክ ሙሱ ስለዚህ ነበረ ግን ሞገስ ናይ ትገዛ መልአይ ምስመን ሙሴ ዮሴፍ ቡዳ መንፈስ በዚህ ቀኒው በጓልን ስተይተ ሓዲሩ ክፍቱኖ መጽይ አይሰዓረ ንሱ ጥራህ እኮ ይኮነን ዮሴፍ ካ ኣብ ቅድሚ ጲጢፋራ ጲጢፎር ሞገስ ረኸበ አገልጋሊው ድማ ኾነ ስለዚህ እግዚአብሔር አምላክ ሙሱ ስለዚህ ነበረ ሁሉ መንገዱ ይቃንዕሉ ነበረሞ ራእይ አቅድሚ ጲጢፎር ድማ ነው ሞገስ ረኸበ አቅድሚ መን እግዚአብሔር ሙሱ ዝኾነ ሰብ አቅድሚ አሕዛብ ሞገስ ይረክብ እግዚአብሔር ሙሱ ዝኾነ ሰብ አቅድሚ ሁሉ ህዝብ ሞገስ ይረክብ እግዚአብሔር ሙሱ ዝኾነ ሰብ አቅድሚ ቅዱሳን መላእክት ሞገስ ይረክብ እግዚአብሔር ሙሱ ስለዚህ ነበረ አቡነ ተክለ ሃይማኖት ቅዱሳን መላእክት መስዮም ነው ደስ ይበልካ ይብሎ ነበር እግዚአብሔር ሙሳ ስለዚህ ነበረ ወላዲት አምላክ ምልዕተ ጸጋ ደስ ይበልክ በላይ እግዚአብሔር ሙሳ ስለዚህ ነበረ ኖ ኤልሳቤጥ ክትበጽሕ ምስከደት አደጎይታይ ናባይ ክትመጽእ ከመይ ይኮነለ ይበል እግዚአብሔር ሙሱ ስለዚህ ነበረ ዮሴፍ ግብጽ በመለጣ ቦ ተባረከ ተቀደሰት ይሉ ታዲያ ቦታትና ባናታ ኤውሮፓ ወይንም ኤውሮፓ ትረክሳላ መልሶም ይባስለው ስለምንታይ ንሰም ቅዱሳን ነይሮም ቅዱስነኦም አቂዮም ምስ እግዚአብሔር ስለዚህ የለው ግን ንባዕሎም ተባአሱ ይሉ እዚ ሐቅዲ አነ ጽልኻን ይብለኝ ነህዋት ጽልኻናት አቦታት ይብለኝ እግዚአብሔር ሙሶም ኮለ ግን ንሶም ካብኦም ኮብለሉ ናብ መርከብ ተርሴስ ተሰቅሉ አማዓሙቅ ናይታ መርከብ ድማ ኮፈሉ ማዕበል ክጋላበጥ ከሎ ድማ ደቂሶም ነበሩ ዮሴፍ ይቅሬታ ዮናስ እግዚአብሔር ሙሱ ነበረ መልእክቱ ገሪፉ ግን ንተርሴስ ካድማ ዝደለል ጊዜ ማዕበል ተጋላበጥ ማዕበል ክግልበጥ ከሎ ድማ ንሱ ኣብ ታሕቲ ናይቲ መርከብ ዓሚቕ ድቃስ ደቂስ ነበረ ማዕበል እንዳናወፀ ያተሶን ተመራህ መርከብ ከይዱ አንተ እንታይ ትገብራለህ
عالم تناويصا بحري ناوص الله بحاتيات منو زنت كله زركبن ما ايت انت من امنتك بمن حاتيات يزخلو زركبن انت ايك امنتك من كايخايلو انا ابراوي سماين مدرن فطر እግዚአብሔር ድማ يامن እሞ بمن حاتيات زركبن يمسلك تسنا باملاح كاصلي حاتيات بتخكل حاتيات بسنگاي زركبكم نسم ድማ بسنگ رغيبنا يلو እግዚአብሔር كحاتم ስለዘይደለ እጫዋደው أجام سوار قدما ملوكتو قريف زخيد زنبري يوسف ناكب أما أخذ عصا توروري نما أكل بحر توروري تعج أنا عوبة صحيح فاري أبوتاتنا عج أنت زودق نهزب دم بس حتقولون نخانات بسعز عج أنت النوادق نو نهزب دم بس حتقولون دياقونات عج أنت النوادق نسبقتو انجيل دم بس عم نهزب تبلو بهاتيات منو زنت كله زركبن بهاتيات من يزخلو رغيبنا مفللاي من يديابلس أجبت حزوز زلو نمن يو خمس غير ماري خو زلو انت تبالو نمن مخانو ترديك مالو نبوتاتنا خانات اي مسلكم بنعقت سلازخدكم نግዚአብሔር አይን መለስን ስለዝበልኩም ነት ስልጣን ከምስም ጥራይ ስለዛሐስኩም መንበር ቦዳዚ ሓዘኻን የለን ቀደም ሞባይል ሴርኩም ደርበኹም ማነርኩም ቀደም ቴሌቪዥን ምርአይ ገዲፍኩም ሰማያዊ ኢየሩሳሌም አንቃሪኩም ከም ካህን አሮን زرفهم سقاب تحميهم زن طبطب صوا እግዚአብሔር አምላክ ሽታ እግዚአብሔር አምላክ ካባሁም ተራይ ነይሩ የለንግ የለን በኃጢአት ምኑ ዘኩሉ ዘረከበነ በኃጢአት ካህንኑ በኃጢአት ህዝብ ክንሰበከልና አርዘ ህዝብ ድማ ይሰምዕን ይጸማሚን ይብል አይናይ ካህን ሰምዕሪና አይናይ ዝብክ ዘልቅ ስሪና ማለት ንዕምብር አልቅሱ ንስኹምስ ንህዝብ ጥራሕ ዲኹም ከም ትብልዎ هذا كم زي لكم أنتم من تلو عسر أجرينه بران عالم قدس باولس كود نسخاتكم جن عسر أجرنا تخطلوا أنا نخرستاس مسيرة سخنك ما نعي مسؤولين نحن أخذنا من نمسلام نتسبع أصله نتتابط جززله نتخانة جززله نبان جن مسل ده اليومنا عقلس أي بوز بي أبقول قول مسعوت بودا منافس تغير مسعوت بودا منافس تغير سلازي كم سلاز غنى إنه يوسف جن أبيت فرعون أبيت بتفارا سلز نبرة تزجزو إنه እግዚአብሔር مسو سلز نبرة جبس بملئتها بسم كتبارة خاتي كانت أبوتاتنا تابوت زأكلنا እግዚአብሔር حسكم أوروبا تاويش زنبرة لجزء تابوت أبوتاتنا حسكم من أبز مسيحهم نيورساليم شدش تشوعات تابوتنا إيرترا طرح عندها اللو خلو تبس بيسات نبر إيرترا وخمان سلام يبولن تاري أبو دايب العنا نفسهم أي تتاري بدنا تتصاويت النمبر مغوس زلو وسب الله بز تفتاو ህፃን አለ በሰዓዚ ህፃን የለንኩ ደቅንስ ተህዋትና ነፍሰን ተረግ ይሉ ጸሎሎ መስይሉ ብሎ ሽንጌረን ንዕኹል ጥፋት ተዋሪደን ስለምንታይ መጎስ እግዚአብሔር አምላክ በቡዳ ተበልዕ ኸደይ ሓዳር ክትገብር ዝግባ 30 እንገለን ዕድመ ገይራ ስቂላ ጥራይ በሰቆቋት ነበር አምስተያት ኮይና ከምዚ ትብል ኖ እዚ በዚ ቅንድብ በዚ ገለ ክትገብር نفسان لبان تتعرن يرى እግዚአብሔር አምላክ ድማ ናይ ልባር ይንሱ ከመይ ዝበለ መምጸላኒ ወድ ተባዕታይኩም ነታሓንት በመልሓስ ኸታልል ነታሓደ ከምዝብል ብዙም ጥራሕ ተበልዕ የለና ብራ የለን ውላድ ከም ገለይሎም ውላድ ተተወሊዶም ድማ በቅዱስ በረከት ስለዘይኮነ ቡዳ ሒዝዎም ከለ ስለዝኾነ ምጽ ኢሉ ቢትሮሽ ዋህ ዘብል ህፃን ይውለድ ዛር ኮይኑ ማለት ቡዳ ምጽ ኢሉ ቁጥዕ ይኸውን እዚ እንተዘይ ገዚእኩም ለይና ፖሊስ ይድውል بينا يبركت دعم ጨካን ውላድ ክንወልዝ ገበረና እዚ ንዕበሉ ተመለሱ ያخلنا አይ አነስ ትብሉን ተሆንኩም ካዝ ወለድኩም ዘረኹም ስለዝኾነ ሕፈስዎ ለሚ ማንም ስለደቁ ኸልቅስ አይግባውን ስለ ነብስ ይልቅስ መጀመሪያ ሰብ ዘዓጸዶ ዝዘረይ ዘዓጸድ ኮይኑ ዝዘራኻ ያኸጣጽድ ነው ዕፉን ዘሪኻ ጣፋይ ተሐፍስን ካበይ ክመጽ ስገም ዘሪኻ ዳጉሻይ ተዓጽድን ካበይ ክመጽ ማሻላ ዘሪኻ ቡልቱጋይ ተዓጽድን ካበይ ክመጽ ዘሪ ያጸድ ሁሉ ስለዚህ ዘርና خصبقላ ንስሐ ይዘመልሱ ንስሐ ተመለሱ ስለዚህ ኣብዚ ግን አቤት ኩሉ ጦሪቱን እነሆ ዮሴፍ አብቱ ቤት ስለዝነበረ ድማ ጲጢፋራ ንኹሉ ነው ግዛት አብ ኢዱ ሃቦይል ንመን መጎስ እግዚአብሔር አው ስለዝነበረ ነው ዮሴፍ ሃቦይል ቤቱ ተባረኸይሉ ጦሪቱን በረኹ እንድማ ብሩኽ ኮነይል ተመልከቱ ቅዱሳን አቦታትና ከለው አነ ጾሮና አቤሎ ጾሮና ብሩኽ ዓዲ عد طريت عد خلي عدي مخبر سبي مالك
بتا أنا زعبه كله مالي أنا زفلتو كابتن أبي تكرسيان ندا قدس ميكائيل سجاب روبا نلعن نلوجو صار راز خيد كبت تسريعن كخدا خلوا أركبه بيوت سلام داي قدوسان سلز نورو أركان سلز نورو اتمريت بروخ نبريل قرب جب زبلة ما نبريل كبت خصتيا ندانا قوا خدا خلوا كملسا خلوا ملو معالتي وسدل النيل لو مجن حنت لا ما بربات ستي ترين ترباو الناس يفو مالي سلام داي بروخ سبت ساينو مدرون نقصتي ترى ابو داي بلعنا عدنا تبلو مريتكو بدا بلعين ترديكم مال بمدر بدا يغيروا يبودا ولا هابز غرمكم نمدري مدر بدا يغيروا يبودا سلامنتاي بطريتو بهابتو نتعدي يبلعيو نتهاجر يطفوي بادمي يغبري لو مغن طرتبل اب عداغا ترخبات طيلن لامن يلن صباسوتي زعبي خباخم الله يلن كابيز مصاي بودا بلعون كبتنا كاباكم 10 كنتال 15 كنتال زقتو اخللو يلن انبان سغا شباركا كمان طرح تريف بودا بلعو عدنا اي بلعن تبل الله ولا طريت انسسا يبلعني قدم غنا بوتاتنا مدر خيتبادم بودا منفس نو ننسسا كيبلعن دحر كوين سب كيمص خلو انسساو فرون يبالني اب زفطرت 30 شوعتن يوسف بهፃንነቱ ጽቡቕ ትርኢት ስለዝነበረይ ዮሴፍ በህፃንነቱ እግዚአብሔር አምላክ ዝፈጥዎ ሞገስ እግዚአብሔር አምላክ ስለዝነበረ አቦ ድማ ጽነው አብ 37 ዘሎ ቃዲ ማለት 37 ቁጥር 3 ቁጥር 23 ዘሎ ዘፍጥረት 37 ዮሴፍ ድማ ሓለፋ ሁሉም ደቁ ይፈትዎ ነበርሞ እንኖ ይፈትዎ ነበር ዝብል መልከት አይኑን ንሱን ይወድቀሉ ነበር እግዚአብሔር አይኑ ወዲያውሉ ዲያብሎስ ድማ አይኑ ወዲያውሉ ይፈትዎ ስለዝነበረ ይሉ ዘፍጥረት ምዕራፍ 37 ቁጥር 3 ዘፍጥረት ምዕራፍ 37 ቁጥር 23 ጀለቢያ خدان ድማ ይخدኖ ነበር ስለምንታይ መልክዑ ብደቅ ሰባት ከይብላዕ አጋንንት ከይበልዑ ይል ቀደም አዴታትና ክንውለድ ከለና ታሌላ ቁንጭ ጉል ይገብራላ ነይረን ሰብ ከይበልዕና أبسب زحادر منافس تغيبلنا خفوات كنمثل نتلز بزن نيرو ملكت نيرو مالي حالفا كلهم دق يفوتو سلز نبري نستطرع كيكون እግዚአብሔር ውን مسو نبري مجمريا سويت ክትወልዶ ለخላ ካላይ ወድ ስለዛባ ዮሴፍ ፊላ ጸዋዓት እግዚአብሔር አምላክ ወድ ደጊምን ይሞ ዮሴፍ ክብለይላ ዮሴፍ ፈለቶ ወድ ራሄል ወድ ታዝፈቱ አሰበይቱ ودتا شوعت عمت زصليلا 14 عمت نعا صلت طرح زرخبلا سلازنبره بصلت تولد سلازنبره يوسف ግን حلفا كلهم دق يفتو نبره سنه حلمنا حلم دما انه رايتات يري نبره ስለዚህ አብ ዘፍጥረት 39 ቁጥር 4 ዮሴፍ ድማ ሞጎስ ረኸበ አዛዝ ቤቱ ድማ ገበረ ማኒ ጲጢፋሮን ተመልከቱ ሞጎስ ስለዝረኸበ አዛዝ ቤቱ ገበረ زلوا كل دما أبيدو هابوي زلوا كل دما أبيدو هابو زي زفترة 39 قطري 4 زلي أب 39 قطر 5 زل دما كم زي بالمالك እግዚአብሔር ምን ዮሴፍ ይሉ ድማ ንቤቱን ቤት ትግብጻዊ ባረኸው ኮላይ በረኻ ብሰንኩ ብረኽ ተነበረት ይል ቅዱስ ስለዝኾነ ኮይ ጉዳይ ሆነ አኒ ንዕቆ ዘይክልን ስለምንታይ ጸሎተኛ እዩ መጎስ እግዚአብሔር ነይሩ ዳሃር ድማ እተጻን ከወለድ ከሎ ራሄል ዮሴፍ ደሊያ ተበክ ነበረት ኩል ጊዜ ኖ ዮሴፍ ድማ ዮሴፍ ያሬታ ያዕቆብ ድማ ነዝ ሆልዶ ሆሎ ተመልከቱ ማለት ያዕቆብ ድማ ንራሄል ደሊው 7 ዓመት ሱባኤ አተወ 7 ዓመት ተገዘ 7 ዓመት ባሪያ ሆነ ይሉ ድሕሪ ንሊያ ሃቦይ ንምንታይ ኮም ጌርካ ታለልካኒ እንደገና ንራሄል ደሊ ድማ 14 ዓመት ጸሎት ዝተገብረሉ ሰብ 7 ዓመት ጸሎት ዝገበርኩም ህፃን አለና ታዲያ ቡዳ ዘይበልዕ እንታ ኮይ እንኳን ንሱስ ዮሴፍ ካ ወድ እግዚአብሔር ከሎ ወድ ጸሎት ከሎ እግዚአብሔር ሞገስ ንሱ ከሎ ቡዳ መንፈስ ክበልዕ ደሊ መጻይ ንሳ ግን አምለጠይ ተመልከቱ ኖ ካብ ኩሎም ድማ ዮሴፍ ንሰበይቱ ጎይቱ አይና ወድቆትልሞ ምሳይ ደቅስ በለተይ ንስግን እንታይ በላይ አይፋሉን
إنه أب قطر شعات زلون تايلو مالتي نساد ما سبيتو قويتو إنه قويتا أبيتو مساي أنتي كم زلوا أي فلتين ما زلوا كله أب إيده بنيون أب زابيت زي أرما كاباي زسلتن يلبون سبيتو يخدمه بجك خس قالوا أي كالأنن كم يجير كي خزي عبي خفات أكل ما عمله حاتي تدبر خيل النابلة لما نايلو نسوس عارق سلاز نبرة بودا منفس حاضرة بسبكت كوز قدري فتين بسبكت بودا منفسي وتصدر هو يوتصل ندايل سبي هو سباي كنا عاي بزي كان الصغي سبي تخات خوني زي ولا نمبر انقوان جزءات بمولو هابت بمولو برغت بمولو محدرة بمولو سبايكي نعاهي بنيو نعاها قنا يهابنن سبي تخات خونا يبلنن سلازي نزي زعمسل شمت سيمن سبايكي أكرمي وخم يجي رحمة كجبر تدلين اللخي نزخ فورزي أنا أي وعلوني نسخ قنت جاجي لخنا بالبخت مال سبلاي ديابلوس تقطع عقد ميلافات قريب أنت سبيت حادير كوي رجع قولما عاركيلو أمين زوم صوب دامن فسلز حادر سبيت زي حادر له سباي هلو محازا إلى زلالي تو سباي زي وسرت الله سباي هلا سبيت هلا عندما حازا إلى خير زي حمى سبالو سلام داي كاس أول زراعة قيوت سلزمان سلزي بودا منفس أفسق عارفه نخالط يتكعيفه ما أب عين نحديرو منفس دما أكلات عيني ناي كل مبرهاتي عيرو عينها ناي كل مبرهاتي سلزي مبرهات حديرة دما نقوله عين أنت تسلمه ملا أكلات كاي تسلم سلزي بزمت غيران نديدا سلز نبرت يوسف قلات مت رايتر نبرت سبقتا يستوعلتني لو من بيت كريستيان كيدو كسبخ كل زدق اسكندي بودا منفس اب عين سلز خونه درابون صرابون توسخت له افزي زما دق سما خمزي مزمر كون كل طبع زلل اي وداجي صلت اندي بل صكاني لو مسناي قال كتسبو كخلها تخزيبل نجر تخوينو توتازبل سبكندي لومي بيت كريستيان عاليا نحجز كنبلو خلنا زي حجز نيش تنجر مستطعمت جن زتقوم كندي زكافة كندي تاري أبو دامن هسي يلنا أنت بلو تقول زين يلا أنت بلو لومي نصحى أطو الكايو زدك السب زاب بسب إنه خمس بلد كفو تراخيبات وهايلو حتى يعصب كزل في زقوي خندي أبو دامن هسي يبلو أنت بلو يوسف جن كم زبالي بركة يحضر الناس كل بركة قدوس يوسف يحضر الناو يوسف جن بزي كان عاخو كله أبي ده يبنيو أنا دما نزي شمت زي ذهبني نزي حاضر ذهبني سب كتقول ما يدلني كم يجير كزح ما أنا جرزي إنه أبلعلي فتاوي مدما أب سبيتي نقص أنا زوف قرآن نقص كم قبر تدفع فإن اللغي زي سايو علني بلاي رخص منفس رقو مندي بودا منفس ترحين برانسا نايزمت منفس نيروان نايتم كل منفس نيروان نحاسة منفس نيروان مسبيتي صلوتنيا تزي كوينا منافس خمد لا يمم صوتنا تملكتوا انه كمي غيرك اذا عبي خفات اب قدم املاخك حاتيات كغبر اخل النابله ابيع كل معالتها يوسف كم زنابله تزارو نبرت معالتاو نسا نت مزمر قيرات حانت سبيتي بلح انت خوينا بحانت معالتي تودغن تملكت معالتا ودي أبلو سكارا خركا مخان فلات بودا منفس كوا خاتوكا خلو هو يوسف زي كل مسمصعك بيتنا تبارك ودس يبلك اغزيابير يبارك هو يوسف حوي نون سباي حلم تغلصلو خلها اغزيابير كمزي زبل نعاخ بكال انا لساني مبر اغزيابير يغلصو لمغد وداسي خونت ودي قلنا عندي نقولاتنا كما غيرو زمرنا ممر يلن كبلو خلو نعاي غرم يبلني انت خوين زي مهار بيت كريستياننا كاطنت تقمت جميرا زغابج تمروللا لوم يستوعي لبل أنا زمهار كول حنت حدش نجار يلن مصحف قدسي كم زلوي زد ما بوتاتنا يمهرون يرو من البات لوم تسمع خاك እግዚአብሔር አምላክ لوم لسان كاسديد كاسلز اسمع خان تمسجن نعوجن فصامي صبقلو ولي نعاي አይተናል أنا خماهم سجاز لوسكو حماقن حاتياتኛን ውሽጥ አይባል ይፈጠ ሰገማ ስለዚህ ኒዮሴፍ ግን መዓልታው መጽያነ ዝነገር ዝተሓቶ ነበረት ድቃስ ሰዓነት እዩ ሰብአያኮ ከምናይ ሰብአይ አለው ከማ መልክዕ ጉብዝና አለው ንጉስ እኮ ይብخلنا ቅንስት
ዝተፈትወ ንሳግን ነትወርቂ ነታሃብቲ አይንታያን አብትሽዑ ብዙሙት ልባ ተደፊና ነበረት ይሉ ቡዳ መንፈስ ጉብዝና ጥራህ ይሪ ነበረ ስለዚህ ጓልን ስቴት ሓዳር ዘይ ትገብር ኣብ ጉብዝና ጥራህ ስለዘዳሃበ ወይ እዚዳ አንተ ኸውን እዚዳ አንተ ኸብል ሕልፍ ሓሊፋ ፀያፍ ጻርፋ ደቅ ንስቴ ኩሎ እዚ ሰብኣይ ኮይኑ ሪኤ አይፈልጥን ግልብጥ ኢሉ ዘይፈልጥና ባይ ዝብላ ክንዴ ያነወርት ኩለዋ ነውራማት በጋንንት ዝተገዛ ክንዴ ያለዋ ታዳዚ ያይሕፍርን ገለገለ ንስተ ድማ መሳዓቅ ኾነና ኢለና ብንዳ ሓዘን ኣነም ሰብኣይ ከም ዝገበርኩ ክንዴ ግዜ ተራኸብኩ ዝብላኮ መሊአን ኣለዋ መሊአን ብዝሙት መንፈስ ተቃነያ ጠፈር ዝበፅሓ መቀለድን መጻወትን ገይሮን ከም ዝብላ ኣለዋ ሎም እሞ ዲያብሎስ ግዛኣቱ ስለ ዘስፋየ ንዝሙት ከመይ ጌርካ ትመሃር ንጓልን ስቴት ከመይ ጌርካ ጾታዊ ርካብ ተተናኸፋዶ ከምዝዶ ልክፍቲ መንፈስ ካ ተወሲኽዎ ንቡዳ ልክፍቲ ተወሲኽዎ ቡዳ ልክፍቲ ዝበሃል ኣሎ ከምዚ ጌርካ ተንክፋ ሕዋ ተንክፋ ክሳዳ ተንክፋ ከምዝግበራ ዝብል ትምህርቲ በዚሕ እዩ ሓቅኹም ዲኹም ኣጥማ ሓዋተይ እግዚአብሔር ኣምላኽ ክፈጥር ከሎ ዓይን ክፈጥረልና ከሎ መርኣይ ገይሩ ብድሕሪና ይገበረን ብቅድሜና ይገይሩ እዝኒ ብኽልተ ጫፍ ይገይሩልና بقدميتن بدحريتنا يقبرون عفنش أنا بزي خفا بلوه أمنجو عين عفن جيروه تملكت عين زراعة عف تزاربت عفنش أتشتت تيا عف تزاربته عفنش أشتته عين زراعته بزنت سمعها تملكت عيننا قرب العليل لنكالزن نقول مبرات سلزقنا كاب أكلنا عينتنا العلي زبالة مبرات سلزقنا مبراتكم ما يتطفو زيتكم ما برو سلز بس سلزقنا ببدا من فستبل عسلت نبرت عسبيتك معالتاو يوسف كنا بلد تزاربنا يوسف كنا مسا كدكس كونه أبطغا قرب عيدل النبره قصص أنا بري هانت معالت عيو خجبرنا بيتا آتوي ده خجبر عيو طلقوا فتم أب بيتا أبتا بيتا دما أبا قلقالي تحاد أقوى عين برن كابا قلقلتي سوا عين برن مالت ديابولس دما نخودقو مجو بوتان قزين رخبه مال تاديا كندي نسعان زنبرا بدنقلن بقدسن زنبرا بيتا كريستيان زمال على ساز زنبرا بإوروبا بينن قزا مسكونا مزمري لنزمصو زي ساعتن سباق ونجيلالو مچو بوتا رخيبو زي تصاوتلنالو كندي دنگلنن عقيبن زخدا زنبرا مچو غزا مسرخبا كم زبال يلن يلن تدفرا خندي يلوا سلمنتاي نديابلس مچو غزيتبو مانم ود تبعتاي نبين خات نبر تخون كان غزا كتعد ما يتخدي بينا يغبا كانوا كا اود عمت تخوينو خبار خلكا بيتسب تاليو قدسكا يصوا نعو فتنا خيكونو مالي كانت زعمص ادق نسيون كله من ساعات كانت ابي اوروبا لو بخمس زودقو خندي منكوسات لو بخندي زودقو سلمنتاي مچو غزايو ديابلس تملكتنا او مسكدكم ودي وشو 10 4 دحر كوينو 10 7 تخوينو غزو خفل له زبلنا يبدا منفس يزلو قدم نوح زمن غيري سلمنتاي دلاي خغبرالو مالت ديابلس ادل كركبالو ابانا ግን 18 ተገይሩ አዲው ሁሉ ጊዜ መስተሻቀለት አባ ሁሉ ጊዜ መስተሻቀለት ስለምንታይ በላዓ ኸይረ ኸባን በላዕና አባ ይባል ናይ ጎደና በላዕ ቡዳ ኸይ በላዓ ናብ ዝሙት ከይውድቃ ንሕና ድማ ዓ በላዕ ዝኾና ማለት ሓዳር ንግበረላ ኢሎም ሸቀል ቀሊሉ ነይሮም ሎም ግን 17 ተገይሩ ገዙ ሃቦ ተባሂሉ ዲያብሎስ ንገዙ ረኺብሎ መዘምረይ ዝብል ዝነበረ ሕማቅ ፊልም ንበይኑ ክሪኦ ምክንያቱ ሰብ የለን በዚ ዝብሎ ካብ ዝገርመኩም ቅዱሳን መላእክት እኮ ኸቢቦም ምና እንዲም ግን አይንታይና شو عندنا تملكت مزمري بجها بارسي حميم من عصبل حس قال لي صبل حز مصنا بزمت ودق طاري ابو داي حزن بزمت منفس اي ودقن بقمن اي ودقن تمال زماري تنبرت ما دما خم ايلا خلا بل بقى حما غيرنا انا ننسى حيلو ينسح ديم مسلو مالي سو مقصلوا زمرت يوم وشت بيت كريستيان صعاد يوم زلبسو كلاتنا صعاد لبسنا نخيد وشتنا ግን ማሚኒው ስለዚህ ሰብዝሪ አገልግሎት ታይገብረልክ እግዚአብሔር አምላክ እንዴት ሰቲርና ከምዝ ኸይከትሪ አቤት እግዚአብሔር እግዚኦ ሕልፍ ዓሊፎም ድማ ቡዳ መንፈስ ካምሂር ዝሙት ኣብ ዓይኖም ብምሕዳር ደቆም ገዲፎም ንዕድመ ዝኣኸላ ደቂ ንስትዮ ደቂ 16 ደቂ 17 ደቆም ዝደፈሩ ክንደይ ኣለው
ክንዴ ያለው ደቆም ዝደፈሩ ክንዴ ያለው ነዲኦም ዝደፈሩ ክንዴ ያለው ክንዴ ታዲያ ቡዳ መንፈስ የለን ትብልለው ኣብ ዓይኒ ሓዲሩ ኖ ዘጥቃዕ የለን ትብልለው ንሕና ንፈልጠኮ ጓል ሰይትን ወድ ተባዕታይ ካብ 7 ዓመት ንኔው ተፋላለዮም እዮም ዝድቅሱ ወላ ዲኻ ትኹን ካብ ኣተፈሪኻ ክድቅስ ዘለካ ስለምንታይ ዲያብሎስ እኖ ክፍትነካ ግዜን ቦታን ይደል ስለዝኾነ مسحابتو مدقاس لميدو زنبره زمت منفس بودا منفس ابا حديرو እንዳቀባጠረ حافتي من شمو كم زندا ተባለ ዝወደቀ የለን ካጓል ሐትኑ ካጓል ሐውቡ ዝወለደ የለን ቡዳ ቀባጢሩ ዘውደቀ የለን እዚ ዲ ሐሰድ ወይ ሃዳ ግዜስ ግርም ይኹን ትብሉን ማለት አነ መንሰይ እንዲ ከማኹም ወዲ ተሳኹን አቦታት ካህናት ነዚ ስለዘይ ተፈጠሩ ይኹም ነዚ ሐሰድ ትብሎ ዘሎ ዶብ ወኹላትና ትሕዛቲና ታዲያ እግዚአብሔር ምሕረት ይወርደልና በል يلا مسودا زودقت سبيتي يلا دك نستي اوروبا ايرتراويان بغزا ايرتراويان ايثيوبياويان كوينن محازت اندات مع عادا لزبيان زخونا يلوان ببودا منفس تبلعن ناب زموت منفس كيدو ناي زموت لزبينነት دغنا دما نابرا هيوت يلن يلوان لزبيان ايرتراويان مليون انكوان ابو ابز اسرائيل مليون مالو ግብረ ሰዶም ዝኾኑ ሕዋትና በቡዳ መንፈስ ተበልዕም የለው ألا فاتا شحات بلوك مالو كالي يدرب نحلنا وقسا خيكوننا نتم حواتنا تسفى خيكورت إلا نبر قبل بيا زلو حواتنا خندك زيت زاري بكم لأنه بعلمنا حواتهم زدفر ودن ودي قال نقال السلام مود قبل بيا معات هلو معات اجزيابير كان معات كي كنتو تقوم كيوصهم كمان وجزيو معارن كروسوس زي فوت له قنت أني إلو ما ميديا خصح فتري ታዲያ እግዚአብሔር ማጻፍ ገብረልኩም ካዛ አዛውት እዚ ውጽም ባል እግዚአብሔር ስለዚህ ብዙ ያሐስብ ዲ ስለዚህ ካብዝ ማዓዚ ጎጾም ንዕናውን ክንጽልየሎም ይዝግባ ተመልከቱ ኢቲፋራ ሰቤት ፋራ ኮፊላብ ዝነበረት ለጊዜ ንሱ ዕዩ ገብር ምስደለ ሓደ ኳ አገልጋሊ አይነበረንማ ሙቹ ጊዜ ረኸበት ዲያብሎስ ድማ ንጎይታ ከተሕዞ ሙቹ ጊዜ ይደል ነበር ስለዚህ أو أبتا بيتا دما كابا قلقلتا حادكو أي نبرن بخدانو قط أبيلا حزاد ما مسايد كس ولتاي أريا صبوق بوتا مسر غبا نتاوال حزاب بيلو سقبل زبلال أنا قرم زبلاني قل سباتم نايمة جرشا مالتي أو أمريكا زنورو قل لو بفلا أبزنا إيتيكا تتبالاشين دي نحلنا وقصا غي مسلم بر زي أبير كبار غكزي لسا أفهم سعمون كانت على مسؤول قرم يلن مالي انت يالله ويب اخي سعمن خانا يكونن ولا بعد بيت اخي سعمني فقار يقول بفصوم انا واري سغا እንደምን ዝበልዕل አፈይ ማንም ክስዕመኒ ይክል ኃጢአት ይኖሪ ናይ በዓልት ቤት አቢዲ አትስዕመኒ ዘለዋ አነ በዓልት ቤት ግንባር አይስዕማ ካብኔው ናይ ዝሙት ናይ ቡዳ መንፈሲ ናይ ቀብጠርጠሪ ከይፈለጥና ዘአተና ያዓዘቅት ስጋ ብጅ መውጻእ ስለዛ አቤና ሕማቅ ልማድ ንሰናይ ባህል ይፍሩሰይ حماق بالي نسنا يلمدي يطفو سلازي زيغا معتبر خيلكم كم غيركات ساعه مسوي خلاله كان كانوا مخانو معقرت والن سيتي سعندي ترايت سمعي يفلط كان ابوس ميسام لحد ما مسقلي بكا ابيد تسعمو تزي كوين ግን معقرت خمس غيركا مسعامي فكد هي بوتاتي فكدي غيغا يزلن انا سري يفلطنا بوتاتي قوم غبر ስለዚህ ነዚህ ነገር እዚ ምናልባት ንሽተ መስለና ኸው ሎሚ ኣብ ነፍስ ወከፍ ገዛና አትዩ በዚ አጽያፍ እዚ ተአሲርና ኸለና ጽባዓለና ሀገርና ጽባዓላ ቤተሰብና ጽባዓለው ዝባል ሐሰድ ስለዚህ በስ ስለዝኾነ ኖ በخدانو ቀጥ አቢላ ሐዘቶ ምሳይ ደቅስ ወለቶ ንስግዳ ክዳኑ አብኢዱ ሐዲጉላ ሐዲሙን ገዳም ወፀ ንስኻ ክዳኑ አብኢዳ ሐዲጉ ንገዳም زهاد ممسرايتو نقلقل تاصويع رأيو اتي سباي زوصو ابراو سباي عواردنا كعمص اننا تزلخو اتو انغنا عاويله ايوخو قال عوابله كمزو وخدما مسمعه نخدانو اوصي هذا ميلا تزاربت يلو بازي غيرن حاوتت منفس اتيوا مالك تملكتو بودا منفس تالي حساوي متاللي هجي لقابتيا قلبت يزب هجي معيدكو صباح صرف يزبلك اذا سبزيا بكل سناي كم زغبرا خلو خنت جبرن
ሰባያ ድማ ልዑሪው አጸወይ ስለዚህ በዚህ ድማ እተኸዳኑ ድማ ጎይቱ ናብ ቤቱ ክሳዕ ዝመጽእ ምሳአ አምቢራቶ ጸንሐት ከምዚ ሰዓብ እና በለኻ አዘንተወትሉ ወይ ስለዚህ በዚህ ነገር እዚ ቡዳ መንፈስ ቆም ይገብር ይም ገሊላ ቡዳ መንፈስ አብ አይነ ሐዲሩ ብጉብዝና ሳምሶን ተማሪኻ ትነብር ነበረት ብዙሓት ሰብት ኮይ ነይርዋ አመንዝራ ኮያ ደሊላ ማለት ኮ ደላሊት ማለት ንዑ ገዲፋኑ ሶምሶም ድማ ብጉብዝኑ በቅልጽሙ ሪያ مساعة حضرنا برد سامسوني نحط فتوان انتون كاس مستير እግዚአብሔር አቤል ሌላ ድማ حبابلتو ታዲያ حبابلتو تفتوان انتون ካ ከም ዘይት ገብረ ሌላ ጽርፍ ዘተወ ተጓለ ሰይት የለም تفتوان انتون ከ ከም ዘይት ገብሪ ኢሉ ዘጽነፈቶ ወር ተባዕታ የለም ንምንታ የለን ትቡ አለም በር አለም ሳኹም መለሰ እንዴ ከማኹም እንዴ ዝኸይድ ዘሎ ታዲያ ሁላትና ጠፊና ይናው አቤቱ እግዚአብሔር አምላክ ደግ ሰብ ተሳይኑ زمعت تسايني أدحننا كل زي ربح كونه كلاتنا دم طفانا نسوت راح يكون نام قتال يبصح دم فساس يبصح لنا ينا كتزاري سلازي سامسون ግን مسطير እግዚአብሔር አምላክ حقو بمدراز لكفت سلاز حادرو خبا نو منفس دليلا سلاز حادرو دليلا يفتوكني يفكركني እግዚአብሔር አምላክ ዘሐበኒ አብይ ደይ ዘሎ خلوላ ኢዱ ተአስሮ መጥ ረግረግረግ ካቢል ወኸይት ስለምንታይ እግዚአብሔር ምስጢር ካን ድርዘ ይውጽካ እግዚአብሔር አምላክ ተፈልይ አይፍለይካን ገለ ሕዋት አለው መናፍቃን ከሐትዎም ከሎ ከመገርኩም ተቀርቡ ተይሎምም ከምዚ ገይሮም ዝገር ንመናፍቃን ቁርባን ክትዕሉ ስርዓተ ጥምቀት ከማን ካን ዝገብሩን መናፍቃን አይዝረብኒ ስለምንታይ ይታብዎም ቅዱሳት ለከላባት ቅዱስ ነخላባት አይታቡ ዝብላይ ተረደኩም بودا منفس قداماي اب عين خوف زبده ناي حسوت منفس امل حاسو ناي حسوت تنبيت اب لبونو خوف زبده منافق مسخلو بويتا خمزيلني امين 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 تمنفس فاسوي يسعرم مالي نسخه بروفيسور كتكوني خايلني مدراو طراي بقى كرم زبلن ነገር ማለት امين يبل مالي مدراو كوني نا تفطيرنا اسك عارف بستر منግስተ ሰማያት ከአጥሪ እንዝብል እስከ አንተ ስብከታ አስመን يلن بودا منفس بلعو تعانت دما مصيا امين طرح نفسا تغتيرا كو اتزلل سقيلا مالت كدانا كو عرقانا زي تشفنت تاريا ناي زمت منفس اي صاوتلون سم بلفوم አካል ስጋ ዝቆም አጋንንት እንደምሰ ስለዚህ ተታይዝና አይናታ አሲርና እንኳን ሶምሲ ባለን ስቴት መዘምራን ኮይናካ መዘምራን ኮይነን አውሽጥ ቤተ ክርስቲያና አቋ ቀጥ ዝበለ ቦዲ ገዝደለ ጎድና ቦዲ እዝገዝ ጎድና ዝባል ቦዲ አይፍቀድኒ ቅርጽሃ ዘሪ አካላት ካዘሪ ኮን ሽዕብ ተኻናት ከይና ድንን ትብል ከምዝ ትብል ውጥር ትብል ተም ካናት ካስቆይለም ይሪባ በጎብ አይንም ከምዝ ዳብል ዛጓል እግዚአብሔር ገስጽ ከዳን ከዕሪ ዘይት ብሎ አንተ ኾን አቅም ሰብ ዘይት ዝሏ ታይጸገማሉ ዝገርከ ዘለ ኸዳን ለዓና ዝሙት የስሕበናሎ ቅዳሴ ይخلክለናሎ ዘወር በል ዛጓል ሕማቅ አለኽ ዘይት ብሎ سبيت قشخوم مسغبر سبيت دياقونكم مسغبر من اتعيت اسكنغورن بودازي حساس من الله بولو تم ጨዋታት ንገሩና ያው ተም ጨዋታት ኢና ንብል ዘለና እስኪ በሉ መኒ ጨዋ መኒ ቡዳ መኒ ንመን በሊዕ ወቅት ብሎ ደልዮ ምን በመን ስሒት ንበል ስለዚህ እግዚአብሔር አምላክ ጠፊና ይናሙ አድህነና ሰበይቲ ቢጢፋራ ግን ዮሴፍ አይና አውሪቃትሉ ነበረት ዮሴፍ ድማ ጎልማሳ ወድ 30 ዓመት ምን ሰይ ነበረይ አብ 30 ዓመቱ ዲያብሎስ በልዕዋ ሓዳር ሳነ አብ 30 ዓመቱ ትምርት ተማሂሩ ናብራ ዘይገበረሎ አብ አሜሪካ ዘለው አብ ዓዲ እንግሊዝ ዘለው ሰባት አብ አውስትራሊያን ካናዳን ዘለው በጣም ከብደ ይበልዕኒ 12 14 15 ዓመት ተማሃሮ ትምርቲ አማ አላ ይውዕልዎ እንታይ ገብር መስለው ትምርት ጥራሕ ከድልቡ ናብራ ዘይ ትገብር ተይልካስ نعي ماتش تغونني والسيني نصخم نصمن ماتش تغون مغان طبايكا شغاري تمرتخا تصاراري نولدو سي يغون نصمن ماتش تغون نصاخه دحار زندق قطر امسيخا كوكو عندو بيها تصاوتي اتاغوال قطر تانصتي ابي كخترغبا غرمي بلن مالي شعب باخينو سلازخونه نحانتي كما يزبل دادس يبلكا سلازلو اب عين سلازخونه كل رياض عجيبة زمسات فكح بمنافس تتوقاتيتا بزمت منفس دخيمة أكلاتان سجان مسوس تأثرت نسادس تبلني تقول كنت هيتود
كل رئيس مسعي دس بلن نابرو فتينو مسعي بيت كريستيان قلنا زيو ما نورت ياتولو مع السبان زبهال سرعات ياتوسلو كلاتنا بز نجر تأثيرنا هنا እግዚአብሔር አምላክ ሁላትና ጠፊና አይና መድህነና ባ የለንኮም ሁሉ መይትኮት ስለዚህ ሓደ ጊዜ ጎይታናን መድህነና ኢየሱስ ክርስቶስ ክብርን ምስጋናን ይሁን ነው ናዋሪያት ክመርጽ ከሎን ናዳ ሐዋርያ ከምዚሎ ንስኻስ አገልጋሌ ትከውን ይኻስ ሰዓበኒ እተመልሰይ ድማ ስጋው ነገር ጽሒቦ ናይ ጎይታነት እንታይነት ስለዚህ ተረዶ ሞጎይታይ አቦይ መይትሎ ማቆብረ ፈቀደለይ ቦለይ አቦይ መይትሎ ቀቢረ ይደኽ ሰዕበ ካይሎ ግረፎ እንደሱ ነተሙታት ሙታት ይቅበርዎም ተመልከት ነተሙታት ሙታት ይቅበርዎም እስራግን ናዓሳ ዓበኒ ታዲያ ንዑሳ ዓቡ ሙጹ ነተሙታት ሙታት ይማዓርዎም ነተሙታት ሙታት ይስበኽዎም ንስኻትኩም ግን ሰዓቡ ናይ ጸሎት ቦታ ክንግበሩ ንእግዚአብሔር አምላኽ አመስግኑ نعتم مدرس كم منافس توصو سجدانكم هاي تقارصو 40 حدا يسجد قدام هاي يسجدن نمغان سجدان نتاي مغان زي تردن يسجد مبر ما أبوتاتنا حدا زي تسجد دايلس ميتاجن كبر بعلاني ولا تسلسته وش تبيت مقدس يليه نو قم بس كمان كتب لاي فكرة كان سبا خون جيل ويوندمي نكسابير رام نقرأ ليتن كدر نسجد رقمي غير كمان تبي أبيت مقدس زي تسجد دام نتاي يسجد ما خبروا بعلاي الرأي قريب دم ماوش بيت مقدس كسجد مسرع خال لا قداسي هجي سجدني سنبتي قدامي تقاطعهم كوي بنفسه سجد أنا يفكرن زبال بجزيب عالات بجزيب على እግዚአብሔር አምላክ ወግዙ ይዝባል ንስኮ ራሃት ዒዝኮ አብራህ ካረዝረስ ስጋብ ዝብለከም 40 ሓደ ስግዳን ዛንተ ወይ ሰገድና ይስግዳን አምልኮ እግዚአብሔር አምላክ ይቅረብ ለና አምልኮ ኮይኑ ከዝክረና ይምር ስግዳን አይኮነና ስለዚህ ከም ስለዝኾነ ናብ ስግዳንኩም ተመለሱ ስለዚህ ኣብ ዓይን ዝዓረፈ ንሰብ ዘትከዕ መንፈስ ዝበልና እዚ አባኻ ዓሪፉ ድማ ንደቅ ሰባት ዘትከዕ ንብሎ ዘለና እዚ بسبب عارفنا عخاز بلع دما خمتون يوسف زبلعو كمتي لسانسون زبلعو زي ميم زبال توم منافس ماني سلازي تقلل بزبله منافستي كم زبله حايل كم زبله خفعت كبالو نحنا هنطقم لزغباك نايلومي بودا لوسيفير زبال منفسك كم يزبله يصبل صباح دما نمارينا بودا لوسيفير زماله دما ناي كل تقلالي ناي سيول منفس مالي مس نفس استوعاد سلازخونه كم يجرون مسوات يقربوا كم يندك سوات دمي سوت يزبل صباح كن مارينا مال سلازي سومون كابودا منافس تزنقديم ግን ጊዜም سوا حلفه زار ኮይኖም ህይወት ዘባላሽ ወይ صباح مستماركم ግዚኦ ማረነ ክርስቶስ ክትብልዮ ግዚኦ ማረነ ክርስቶስ ስለምንታይ የለን ይልኩም ካአመንዮም ሰብ ዘዝበጽሑ ይዛረብ አነ ዝበጽሖ ነግረክ ማለት ታሚንኩም መጽው ተዚያ አሚንኩም ድማ እግዚአብሔር ልብ ያብኩም ስለዚህ ካብዝ ከምዝ ነገር ይሰውረና በመህረት አይኔ ጠምተና ካብዝ ተአዘዘ መዓት መغዘፍቲ ይሰውረና እግዚአብሔር አምላክ ዝማሃረና ዝገሰጸና እግዚአብሔር ክብርን ምስጋናን አምልኮ ውዳሴ ንዘል ዓለም ንዕይኹኖ አሜን هراي ቃለ በረከት ከይሓልፈኩም ከይትኸዱ ናይ 3 ደቂቃ ናይ 2 ደቂቃ ማለት እሺ ቃለ በረከት ናይ ለማዓንት ናይ ቅዱሳን መላእክት ማለት هراي ቃለ በረከት ለማዓንት በገዚና አንገብሮ ማለት بجز بحانسا أخوينا خلاتنا أو أجزئتي يبلو قدست دنجل بكليه أو أجزئتي قدست دنجل بكليه مريم ببرايست مريم ولادة أملاك وسرني كما يعرف بلو وسرني كما يعرف لا عليه بركة بطرس وباولس وكلهم بركة اندرياس وفيليبوس برتليميوس أسوران بركة ماتيوس يعقوب ولد الفيوس قبان بركة يعقوب يوحنس ماتيوس ممران بركة يهودا وسمعون وناتنائيل هاران بركة ماتياس برتليموس بركة مارقوس لوقاس وانجيلاويان بركة يعقوب إبيسكوبوس زسلوت
በጽዮን መካን በረከት ሰብአ ወክልኤቱ አርድእ ክርስቶሳውያን ሃራን በረከተ 500 ቢጽ አሰረ ክርስቶስ ተላውያን በረከትቺ ወበረከተ አብ ወወልድ መንፈስ ቅዱስ ይኩን ላዕለ ምስለ ኩልነ መዋዕያን ህይወት ለኩልነ ህዝበ ክርስቲያን ለዓለም ዓለም አሜን። ትርጉሙ ኦም መብርሃን ቅድስት ድንግል ማርያም በዕብራይስጥ ማርያም ዝተባልኪ አዴና በረከት ናይ ኩሎም ቅዱሳን ሐዋርያት ማለት በረከተ ጴጥሮስ ወጳውሎስ ኩሎም በረከተ እንድርያስ ወፊልጶስ በርተሊሞስ ሃራን በረከተ ማቴዎስ ያዕቆብ ወልደ ኤልፊዮስ ቆባአን በረከተ ያዕቆብ ወዮሐንስ ወቶማስ መምህራን በረከተ ይሁዳ ወስምዖን ናትናኤል ሃራን በረከተ ማቲያስ በርተሊሞስ ወበረከተ ማርቆስ ወሉቃስ ወንጌላውያን በረከተ ያዕቆብ ኤጲስቆጶስ ዘስሉጥ በጽዮን ከሙ ድማ በረከተን 72 አርድእት በረከተ 500 ተላውያነ ክርስቶስ በረከተ ኩሎም ቅዱሳን በረከተ አብ ወልድ መንፈስ ቅዱስን በረከትክን ምስኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን ኢና ንጸልይና ማለት እግዚአብሔር አምላክ ካብ በረከታ ካብ ረድኤታ መድኃኔ ዓለም ክርስቶስ ካብ ቸርነቱ አይርሐቀና ካብ ዝተኣዘዘ መዓት መቕዘፍቲ ይሰውረና እግዚአብሔር አምላክ ምስኩላትኩም ይኹን ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር ይትአኮቶ ይሰባህ ስሙ ለእግዚአብሔር አምላክ ነወትሮ ኩሉ ጊዜ ወኩሉ ሰዓት አሜን። ናይ ያዕቆብ ለይቲ ግበረልና እግዚአብሔር ምስኩላትኩም ይኹን ከም ሕፃ ባሕሪ ብዙሓት ከም ከዋኽብቲ ሰማይ ድሙቓት እነሆ ዝወለድኩሞም ንበረከት ሰምዖ ዝዛረቦ መንፈሳዊ ህይወት ዝሰራሕኩሞ ኩሉ ድማ ኣብ መዓላ ዝውዕል ይግበረልና እግዚአብሔር አምላክ ስደት ቀንጢጡ ሰላም ወሪዱ ንሃገርና ንመለሰሉ ብሞገስ እንነብረሉ ንታቦትና ንሰግደሉ ጊዜን ዘመንን የምፀልና አምላክ ቅዱሳን ምስኩላትኩም ይኹን። እቲ እናይ ቤተልሔም ህፃን ናይ ቆሮንጦስ ባህታዊ ናይ ጎልጎታ ናይ ቀራንዮ መስቀል መርዓዊ ስጉን ደሙን ዝዓረፈሉ ቤድና ንመደዛዝ በግርና ንምርጋጽ ዘብቃዕና እግዚአብሔር በረከትኩም ኣብ ልዕሊ ኩላትኩም ይሕድር እግዚአብሔር ምስኩላትኩም ይኹን። ናይ ያዕቆብ ለይቲ ግበረልና ንዓይኒ ድኹም ሓውኹም ኣብ ጸሎትኩም ዘክሩኒ አሜን። አቡነ ዘበሰማያት